هيا كان يوغل مراد يوغل Ça va faire des jaloux. جابولنا la concurrence هنا. En hommage au grand Jamal Allam. أمير اخواتاتي مساء الخير عليكم، دائما سعيد والمستبرج مستطلع منكز منفز عليه على القمة الطائرة في وسطه et un peu partout. Alors j'ai pu voir une personne هنايا هضرت علينا في راديو 1 قالت la double rupture ne représente que 1% du Hirak. Et pourtant elle est là dans notre accord. Je l'ai entreaperçu, je ne sais pas. Ah, elle est là. Bon. هم جابونا قرقبوا على بها درنا لا كونكورونس باسكو دابيتود يسون دروت كوتي هم يزحموا فينا. لا دوبل ريبتور سي لا لوميير بور l'Algérie. لا دوبل ريبتور راهي مواسيه بوب هبلتهم. Et ils essaient par tous les moyens de nous saboter. هاك تشوفوا يجيو عندنا. On nous a interdit de prendre le micro dans leur agora. وجا واحد قبيله يهضر هنا ويهضر لك خوا خوا. وانا اللي قلت لهم عندهم ما عنديش خوكم انا. Le seul اللي خويا انايا في الليفري فامي. Donc si vous voulez qu'on construise un état de droit, main dans la main, on va le construire. Il y a des préalables. C'est fini. فطنا. انا كجزائري فطنت. حليت عينيا. أنا حاب نشوف بلادي كيما البلدان كيما فرنسا. أنا حاب نشوف عدم استعمال الدين الإسلام في السياسة. هل هذا من حقي ولا لا؟ راني نطلب باش بلادي اللي عندها هي أرض أمازيغية من دوبي لا نوي دي طون قالوا لي عربو عربي. Est-ce que j'ai le droit de refuser ou pas? J'ai le droit. أنا نعرف أصلي. Est-ce que نستنى أنايا une poignée de gens اللي داو لي البلاد من 62 متفاهمين مع De Gaulle à l'époque, d'ailleurs il les a laissés, et son fils dans son livre, le fils de Gaulle, قال لك mon père a laissé plus de 200 000 Algériens منهم لي ضعفوا كامل يبقاو في الجزائر باش تبقى فرنسا تستعمل منهم النزار منهم بزاف لي ضاف بزاف. دونك حنا درك فطنا غراس à la jeunesse du 22 février 2019. C'est grâce à elle. Parce que حنا on n'a pas eu le courage. حنا on a eu des despotes mais alors Boumdine par exemple au temps de la sécurité militaire, quand le fils ou le mari ne rentre pas, ou d'avoir la police, il n'y a plus d'espoir. Ou la sécurité militaire, c'est fini. Alors, il va finir fou, Borwaguia, في une cellule, on va dire Talgo, et j'en connais personnellement, واحد qui a osé dire à Belouchet dans son bureau تصويرة تاع le despote pour dire قالوا نحي عليا تصويرة تاع هذا الخاين. Eh ben طلقوه 35 ans après برواقية طلقوه مهبول. هذه حنا on a tout le temps vécu comme ça. Peut-être qu'on a des circonstances atténuantes. حنا الناس اللي راهي mon âge بالك nos parents بابانا وكامل عندهم des circonstances atténuantes parce que la répression c'était ما تقدرش تعرفوا اللي ما عشتوش دي بيريود هادوك. وين عندي صاحبي ثاني غير كيما توفى il a été en prison parce que كان يقرا تمازيغت. Je vous assure que c'est vrai.
le comble de l'histoire, c'est qu'il a fini pour la sécurité militaire. صاحبي ولا يخدم مع la sécurité militaire. Alors que quand il était jeune, il a fait de la prison parce que يتعلم. كيفاش انا نتعلم في لغه جدادي، لغه الارض هذه يدوني الحبس ويقول لك لا لازم العربيه لغه الجنه يعني تولي ما تفهمش. وراهم متاكدين باللي لقاو رب، لقاو رسول ولقاو كتاب مقدس. جو سوي تري كونطون، انا فرحان لك، ولكن هاد الشيء يهمك سي بيرسونيل. الحكم الخبيث هو اللي حطنا في هاد الكارثه هذه. انا جو نو بلان با لي اسلاميست. لي اسلاميست ne font que gagner de l'argent sur le dos des Algériens. تحكم جو سي با انا مراد هنا داير نعاود نقول مراد هنا سي اون اتاك ديريكت. مراد هنا est responsable de la mort de dizaines d'intellectuels algériens et il est aussi responsable de la mort un certain 1er novembre à Mostaganem de nos enfants scouts في السيمتير. هو اللي خطط، هو اللي بعت السامدكس، وهو اللي طرطق الحالة، ماتوا ولادنا déchiquetés. Je lui relance le défi. مراد هنا attaquer en justice. شيش ما تقدرش، لأن على بالك الكلام هذا اللي نقول فيه صح. سي لا ستريكت رياليتي، سي لا ستريكت فيريتي. اي سي جامي راك طالب دركا ديك بخاوة راك تقول خاوة اخدع ليا منك، راه يقول خاوة باسكو مراد هنا en Suisse a été interdit officiellement de faire de la propagande pour le fils et d'appeler et d'acheter des armes et tout ce qui s'ensuit. عطاولو خرجت في ديكري وعندي لو ديكري تاع لا سويس والبروكورور قال له تزيد تحل فمك، تزيد تنشع، تزيد tu demandes بليكريم وكامل نحاوزوك. Et c'est pour ça il a trouvé la méthode تاع خاوة سلمية. اخدع ليا منك يا الكريمينال. دونك لا بالي دون طونكو هو دار فيديو قال لك الخبز هادو بالله كيفاش انا نروح ندير نقتل. الله تعرف الله تعرفوا كاع الله. واحد فيكم ما يامن بالله وتهضروا بالاسلام، نتوما خبثاء كاع سوز اكسيبسيون. هادو رشاد وهادو اللي راهم مع الحكم. Encore une fois, ce ne sont pas eux. هادو مش ما نقولش فيكتيم، mais ce sont des complices. هادو moyennant finance, il est prêt à vendre sa mère et son père. حنا رانا هنا في لا دوبل ريبتور، نقولوا ني ميليتير ني اسلاميست، ما راناش نقولوا نحيو دين الاسلام. شكون حنا؟ إذا عندك الإيمان تاعك قوي، عندك لا سبيريتواليتي بينك بين ربك، ما كاش واحد يقدر ينحي لك هذا الإيمان. تصلي وقت ما تحب، تامن وقت ما تحب، تصوم وقت ما تحب، تروح للحج وقت ما تحب، من حقك سي طون دروا. وأنايا نفرح لك باسكو جزائري صاب روحو في دين. كيفاش نحيهولو أنايا؟ كونوا عقال، ما تامنوش الخبثاء هذو تاع رشاد اللي يقول لك كاع يقول لك دوبريبتور قالت لك لازم نحيو دين الاسلام. فو اون جامي دي سا جامي. انا واحد اللي مع دين الاسلام تاع والديا، معاه قلب ورب ودافع عليه. دونك il reste comme il était dans les lieux de culte. La politique c'est sale. خامجة la politique. La politique c'est les corrompus corrupteurs. C'est des voyous. قالها جنرال بالحديد. قال لك les ceux qui gouvernent l'Algérie c'est une poignée de voyous. سوات راها دي فوايو. يا ربكم حاكمين بلادنا والافنير تاع ولادنا ولاو يتعلموا كيفاش يغسلوا الموتى 6 عذاب القبر. شحال من واحد يدخل للدار بالعرق ولاو يديروا لي كوشمار. ولادنا تروماتيزي في ليكول
وين المعلم والمعلمه؟ لو مو هذايا ما شكيتش. هاد لي اسلاميست هادو اللي يحكموا لي زيكول ويحكموا ولادنا. انا جو دي او بارون حذاري، خاصه من نزادو شويه فلوسهم اكوتي. انا نقول لي بارون فات اتونسيون ولادكم من هاد لي زيكول كورانيك. ماشي لي زيكول كورانيك هادو لي زيكول فابريكي دي كاميكاز. Ce sont des écoles à fabriquer de la chair humaine. هاهم لي زيكول الجيريان واش راهم يخرجوا؟ كاين دي زونفون كي يسلكوا grâce à leurs parents généralement universitaires. كاع تشوفهم يونيفرسيتير، مي هذاك الله غالب عليه ما يفهمش ما يعرفش، يقول لك هذه هي ام قالوا كما قال وقال. alors ça suffit. L'Algérie donc a des classes, il faut plus plaisanter avec ce peuple. Il ne faut plus plaisanter avec ce peuple. واللي يتكلم لك بالفوت وما فوت، le vote n'a jamais rien réglé. Parce que pour eux, chaque Ndachech, ils vont tous voter islamistes. C'est ça ce qu'ils ont dans leur tête. بلاد يطلعوها ولادها مثقفين، ما يطلعهاش واحد من الله غالب عليه، ما يطلعوهاش هذوك اللي عليها نحيا على نموت على الحراش وتاع باب الواد. Ils ont le droit d'exister, ils ont le droit d'être, mais ils n'ont aucun droit pour décider pour une nation. La nation c'est l'élite. l'élite هذه اللي راهي ما تقدرش تهضر في الجزائر، اللي يهضر راح ويخافوا. Bon je les comprends. Bon maintenant il ne faut plus céder يا الخوا. C'est fini. خلاص اللعب. Il y en a marre من l'islamisme. Il y en a marre de tout cela. رانا كان يقول لك بكري بلاد ميكي، مي سي بير امور بلاد ميكي تضحك. هذه سي بير يا جدكم. دي فوريان دي نيلار حاكمين بلادنا ويحكموا عليك اللغه العربيه ويقول لك الاسلام الحنيف، الاسلام هو الويسكي الزنا والراشي والمرتشي وكاع يهضروا لك بربي. واش من اسلام عندكم؟ خلاص تاسيفي فو كامارات، لو فيلم تاعكم خلاص سي فيني et on ne lâchera plus l'affaire pour une double rupture, ni militaire ni militaire. رشاد دزوا معاهم. كمل.